کے صدر و قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف گشتہ کے سندھ ہاؤس سرورش پاکستان سرورشی ما جمہوریت حاضرہ اوپار کوتگا اور سرکار زارگی کے تحریک عدم اعتماد سوگمند بتگ اگر کسی نے ضمیر درد شا ووٹ نہ آئی مرضی سرکار جند باس گوا دیا گیا کہ ہارس ٹریڈنگ نہ بتگ قومی اسمبلی اسپیکر ہم تحریک انصاف کارندہانی زبانہ گپ پئی پی ڈی ایم میں سروک مولانا فضل الرحمان گشتہ کے ماچا اولی روچا ایک قومی مجرم خلاف اشتاتگی مانوتی منزل سرے موتی کارندہ زاو بد ہیل نداتگ ما دلیری سیاست شوتی لوگا دربرتگ اور نا اہل اور ناجائزی سرکار وتی انجام سرکنک بھی ماگو دلیری میدان اشتاتگی شنکاری بنجائی وزیر فواد چودھری گشتہ کی در ملکی طاقت عمران خان نے سرکار دور دے گے تاثر رستگ عمران خان چہچ کسا بلیک میل نبی پی ٹی آئی سروکا تنیگت زہرشانی جار نجتگ کس تو کینگے گیش بتگا باید کم بیبا ما جیڑا آستا آہا گسرا گا پتران بہگ لوٹی پاکستان پیپلز پارٹی قومی اسمبلی باس قادر خان مندو خیلہ گشتہ کے تحریک انصاف باسکانی نیمگا سندھ ہاؤس سرا اورش سندھ سرا اورشی سندھ ہاؤس سرا اورش کنک بتگ اسلام آباد پولیس بے توار بتگ پی ٹی آئی کارندہ دروازہ پروشتگو سندھ ہاؤس تہا پوترتگا اسلام آباد سیاسی جاوران سے سپریم کورٹ نیمگا سپریم کورٹ بار آئینی درخواست سے کیس گوش دارک چیف جسٹس عمر عطا بندیال سروکی دو باس کی بینچ کیس گوش داشتگ اٹارنی جنرل خالد جاوید خانہ آمدگی سے پیش بتگ سپریم کورٹ بار وکیل ہم آمدگی سے پیش بتگا چیف جسٹس عمر عطا بندیال گشتہ کی درخواست گزار لوٹید کے قانون سرا عمل بھی درستی سیاسی فریق صبر و پاروے کنا پاکستان تحریک انصاف دلگرانی باس کا شوکاس نوٹس داتک پاکستان تحریک انصاف چاردہ باس کا نوٹس دے گتک ایشانی تہا نور عالم خان افضل ڈانڈلا نواب شیر وسیر راجہ ریاض ہوار احمد حسین دہڑ اور رانا قاسم نون غفار ووٹو اور باسط بخاری ہوارا شوکاز گوشک گوتے کے دلگرانی باس کا کڈنی دے گوتے کہ امرزن وزیر دیما پیشوے با پاکستان آئی ایم ایف نیمگا 96 کروڑ ڈالر کستانی سر غیر یقینی جاورانی دیم پانی آئی ایم ایف پیٹرول ڈیزل اور لین سر ریلیف ہوار ٹیکس ایمنسٹی سر دلگرانی استی پاکستان چا آئی ایم ایف 6 ارب ڈالر تحت انیگت 3 ارب ڈالر رستگ مزن وزیر عمران خانہ گشتہ کی کرنٹ اکاؤنٹ خسارہ جنوری نسبت 2 ارب ڈالر کمی بتگ کرنٹ اکاؤنٹ خسارہ یوکا 0.5 ارب ڈالر پشکب تک برآمدات تنیگت بورس تری سطح ہیں الیکشن کمیشن لائر دیر کوڈ آف کنڈکٹ خلاف ورزی سرا مزن وزیر عمران خان سرا 50,000 کلدار جرمانہ جتگ الیکشن کمیشن نیمگا شنگ کتگی بیان گوشک بتگ کے جرمانے فیصلہ ردا کوڈ آف کنڈکٹ خلاف ورزی کرنے کے سرا مزن وزیر ہوا خیبر پختونخوا سر وزیر اور بنجائی وزیرانی سرا 50,000 جرمانہ جنک بتگ ڈسٹرکٹ مانیٹرنگ آفیسر لوئر دیر جرمانہ جتگ پی ٹی آئی سینئر راشن و بنجائی وزیر پرویز خٹک اگو ترین گروپ ربالکار اون چودھری اگو ٹیلی فونک رابطہ کو تک ٹیلی فونک رابطہ ترین گروپ دلگرانی باسکانی بابتا گپوتران کو تک بنشون ردا پرویز خٹک اگو اون چودھری دسبندی کو تک کہ چوشی گام گیج زورگ مبی تاکہ معاملہ گشگی وار مبا وزن وزیر عمران خان خلاف تحریک عدم اعتماد معاملہ سر سیکرٹری قومی اسمبلی باس نوٹس داتگا نوٹس تا باس کا گوشک بودتا کہ آرٹیکل 95 درچ عدم اعتماد تحریک جم دیگ بودتگ منع آئی کاپی ہم رستگ زانک بھی کہ اپوزیشن وزن وزیر خلاف تحریک عدم اعتماد درخواست جم داتگ مسلم لیگ نون صدر و قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف گشتہ کے اسمبلی آئینی اور جمہوری دروشم و مقابلہ کرنے کے جاہ سنگھ جنک اور گیٹ پروشک پروش نشانی ہے سندھ ہاؤس وتی باسکانی سر اورش تحریک عدم اعتماد سوگمندی نوزانک بتک عمران نیازی پروشوار تک مسلم لیگ کاف راشون مونے سلائی گشتے کے فواد چودھری ووٹانی زانے کے واسطہ الیکشن اگو نزدیکی وکا سیٹ ایڈجسٹمنٹ عابد پی ٹی آئی صوبائی اسمبلی باس کا اے حلقہ یا مسلم لیگ کاف اچھا کم ووٹ گفت فواد چودھری الیکشن کمیشن گچنکاری آسرا چیک وکا زانک بی بی کے کیا کئی کومک کو تک
पंजाब सरवजीर उस्मान बुज़दार गुश्त के मुल्क जंग चुप वदी कनूक वद पशुमान बा मजन वजीर इमरान खान ने सरूकिया अमुक माफिया मुकाबले खनी प्रोश वार्ते के अनासरानी हिच कोशिश सूबमन नबी ऑपोजिशन पीसरी वड़ा ए बरी हम रुजवाह भी तुरबत यूनिवर्सिटी लॉ डिपार्टमेंट चेल दस्ती दूरूची मियान उस्मानी कॉन्फ्रेंस से बरजमदार गुतग कॉन्फ्रेंस इस्लामाबाद पिशावर कराची उथल ग्वादर हवार ए दिगा शहराचा सीनियरी प्रोफेसरा वती पट्टू पूली मुकाला पेश को तगा लंदन हवार ए दिगा दर मुल्की प्रोफेसर वीडियो लिंक का वती मुकाला पेश को तगा